السلام علیکم میرے سرائیکی بھراؤ، میں ہاں تہاݙا دوست ایکٹر فیاض احمد۔ دوستو، اڄ آئے ہیں اساں فورٹ نمرو، لوک اینکوں سݙیندن منرو۔ تے میرے پیارے بھراوو، میں تہاکوں ݙکھلیساں فورٹ منرو پورا۔ تساں میرے بیک گراؤنڈ ݙیہدے پیو سو، بادل ہی بادل ہن، بادل میں تساں ݙیکھ سڳدے وے کہ ماشاءاللہ اناری وچ کیا ماحول ہے۔ لوک فورٹ منرو اتھاں آندن گھمݨ دے خاطر، انجوائے کرݨ دی خاطر، دور دور توں، کوئی کتھوں دے، کوئی کتھوں دے۔ ماشاءاللہ فورٹ منرو دا علاقہ ٻہوں ہی خوبصورت ہے۔ میرا اگر کیمرہ مین تہاکوں ݙکھا سڳے تے ݙیکھو بادل ݙیہدے پیو سو۔ کہ بھراوو تساں ݙیہدے پئے ہو، اے اناری دا مقام ہے، اتھاں لوک آندن۔ ہائے ہائے، تے لوک پریں پریں کولوں آندن۔ لوکیں کوں تساں ݙیہدے پئے ہو، لوکیں دا ٻہوں رش ہے، کوئی کتھوں آندا پئے، کوئی کتھوں آندا پئے۔ تے اتھاں ہر چیز میسر ہے، ہوٹل وی ہن۔ تساں ݙیہدے پئے ہو، ہوٹل وی اتھاں ٻہوں سارے ماشاءاللہ پیارے پیارے ہوٹل ہن۔ اس توں بعد لوک چنڳے چنڳے کھاوݨے وی پکیندن۔ تے چاہ وی ہے، اتھاں کڑاہی گوشت وی بݨیا ویندے، اتھاں سبزیاں وی ماشاءاللہ پیاریاں پیاریاں پاتیاں ویندن، اتھاں میڈیکل سٹور وی ہے۔ میرے پیارے بھراوو، تساں ݙیہدے پئے ہو میرے بیک گراؤنڈ وچ پچھوں پورا تہاکوں شہر فورٹ منرو دا نظردا پیا ہوسی۔ تساں میرے پچھوں ݙیہدے پئے ہو تریموں ہے، بالکل پارک دے اُتے کھڑا ہاں، تہاکوں میرے بیک گراؤنڈ وچ نظردا پیا ہوسی، بالکل جھیل کلیئر تہاکوں نظردی پئی ہوسی۔ میرے سرائیکی بھراوو، میں کھڑا ہوں جھیل دے نال، اے ہے جھیل دا پاݨی، جھیل دے پچھوں اے ہک باغ۔ اچھا میرے سرائیکی بھراوو، ہݨ تساں کوں میں فورٹ نمرو the history ݙسینداں۔ فورٹ نمرو دے اندر ݙیہدے پئے ہوسو میرے بیک گراؤنڈ وچ اتھاں انگریزیں دیاں قبراں وی ہن، جیسا کہ تساں ݙیہدے پئے وے۔ اس توں بعد اتھاں چنڳے چنڳے کھاوݨے وی پکائے ویندن، کڑاہی گوشت وی پکایا ویندے، ٻکرا گوشت وی پکایا ویندے۔ انہیں دا وی اساں انٹرویو گھندے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام بھائی جان۔ سر تہاݙا ناں؟ سر غلام اکبر۔ اچھا غلام اکبر بھائی، ہوٹل دا ناں کیا ہے؟ لغاری ہوٹل سر۔ اچھا لغاری ہوٹل۔ سر اتھاں کیا کیا مل ویندے؟ سر سجی ٻکرے دی۔ جی ہاں۔ اور مرغی دی سجی۔ صحیح ہے سر۔ اور چاول، مٹن کڑاہی، چکن کڑاہی بھائی جان۔ صحیح ہے۔ رات کو کھاں بریانی ہے، انڈا پراٹھا، چھولا، ݙہی، لسی، چائے۔ مطلب ہر قسم دی شے اتھاں مل ویندی، کوئی بھی بندہ آوے اتھاں۔ پکی ڳالھ ہے سر، ہے بھی سب شے ہے بھی۔ یاسر عرفات۔ یاسر عرفات، تہاݙے میڈیکل سٹور دا ناں کیا ہے؟ یاسر میڈیکل اینڈ ڈپارٹمنٹل سٹور، گول مارکیٹ، فورٹ منرو۔ ہاں ٹھیک ہے سر۔ اچھا سر، تساں اے ݙسو، اتھاں اکثر میڈیسن مل ویندی ہے تہاݙے میڈیکل سٹور؟ سر جی، جیڑھے وزٹر آندن انہیں دی خاطر اساں تقریباً کوشش کریندوں ضروریات جیڑھے روزمرہ دے استعمال دے، بلڈ پریشر، شوگر، آل تمام ڈیزیز جیڑھی دوائیاں اساں رکھی پیوں، پوری کوشش کریندوں۔ ݙوجھی ڳالھ ہے، پر پوری مارکیٹ گرمی دے بعد سردی کجھ بند تھی ویندے، ساݙے میڈیکل سٹور ہے، 12 مہینے الحمدللہ 24 گھنٹے صحیح سروس ہے۔ فون نمبر ہے، جیڑھے مسافر وغیرہ آندن، ساݙے نال رابطہ کر کے اور انہیں کوں پوری سہولت ݙتی پئی الحمدللہ۔ ہاں، ٹھیک ہے سر۔ اچھا سر، تساݙا فورٹ منرو دے بارے کیا خیال ہے؟ کوں آوݨا چاہیے یا نہ؟ سر جی، حد توں زیادہ عوام آندی ہے اور اتھوں دے لوک انہاں نال ٻہوں تعاون رکھیندن۔ ٹھیک ہے سر۔ اور الحمدللہ لوکیں دے اپݨے گھر وی ہن، ہوٹلنگ نظام وی ہے، اور جے دوستیں دے تھرو آندے انہیں دے کولوں رہ ویندن۔ اتھے ٻہوں محبت لوک ݙیندے اور لوکیں دا اے وی ہے، روزگار ذریعہ وی ہے۔ الحمدللہ ٻہوں اچھا موسم رہ ویندے۔ ہݨ جون جولائی متواتر بارشاں رہ ڳئن اور بڑا پیارا موسم رہ ڳیا۔ ایں دفعہ ٻہوں رش ہے جیندی انتہا۔ حمزہ۔ حمزہ بھائی، تساں کتھوں کولوں آئے وے؟ رحیم یار۔ اچھا، رحیم یار خان کولوں۔ تساں رحیم یار خان کولوں اتھاں آ کے فورٹ منرو کیا انجوائے کیتے کہ مطلب لوک اتھاں آون یا نہ آون؟ آون سئیں۔ اچھا، ٹھیک ہے سر، تہاکوں کیا لڳے کہ فورٹ منرو صحیح وی ہے یا نہ؟ صحیح ہے، بہت اچھا۔ اچھا ہے، بہت اچھا۔ اچھا، ماشاءاللہ۔ موسم تہاکوں کیویں لڳدا پئے؟ بہت پیارا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، تہاݙا ناں؟ ذوالقرنین۔ اچھا، ذوالقرنین بھائی، تساں کتھوں کولوں آئے؟ بہاولپوروں۔ اچھا، تہاکوں کیا محسوس تھیندا پئے اتھاں فورٹ منرو وچ؟ ٻہوں چنڳا فیل تھیندا پئے، ٻہوں پہاڑ شہاڑ ہن، وادیاں ہن، مطلب ٻہوں وی آئی پی موسم وی ہے۔ ماشاءاللہ۔ تے مطلب خوبصورت جگہ وی ہے۔ اساں تاں لوگاں کوں ایہو مشورہ ݙیسوں آون اتھاں وزٹ کرن۔ کافی لوگ جیڑھے مطلب ٻاہر ٻاہر اتھاں ویندن تے اتھوں دا اے نال وی ہے، ساݙے نال وی ہے، اتھاں آون، تھوڑی کجھ امپروومنٹ وغیرہ کرواون، مطلب جگہ لوکیشن دی ہے، قدرتی نمائشی جگہ ہے، اتھاں آون، ٹرن پھرن۔ ماشاءاللہ، تساں انجوائے وی کیتا ہوسی؟ اساں ٻہوں انجوائے کیتے ماشاءاللہ۔ ٹھیک ہے سر، شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، تہاݙا ناں؟ خضر۔ خضر بھائی، تساں کیا محسوس کیتا فورٹ منرو آ کے؟ انجوائے کریندے پئے وے یا نہ؟ میکوں تاں ٻہوں مزہ آئے، ایویں بس مطلب کہ ساݙا تاں ایڈونچر تھی ڳئے نا ہک۔ ماشاءاللہ۔ مطلب کہ ساݙی رستے چ گڈی خراب تھی ڳئی، ول بݨوائی ہے، مطلب ٻہوں مزہ آئے، ایویں پیدل ٹرے ہیں، اتھاں ٹھنڈی یخ ہوا چلدی پئی ہے، ایٹماسفیئر بڑا چنڳا ہے، انوائرمنٹ ٻہوں چنڳی ہے، صاف ستھرا ماحول ہے، مطلب کہ مزہ آئے۔ اچھا سر، تساں پبلک کوں کیا میسج ݙیسو کہ تساں اتھاں وزٹ کرو یا نہ؟ کرن سہی وزٹ، لیکن اتھاں جیڑھا ہے نا، تھوڑی امپروومنٹ دی ضرورت ہے ہلے۔ ہاں۔ اے تساں سرکار کوں میسج ݙیسو کہ کجھ نہ کجھ اتھاں کجھ اتھاں تھیوے، مطلب کہ لوگ زیادہ آون۔ ٹھیک ہے سر۔ اتھاں سٹال وغیرہ کائنی اتنے، ہوٹل وغیرہ اے او مطلب کہ فل ہو کائنی۔